እግዚአብሔር አምላክና ነመስግነካ ጎይታ ክብርን ህበካሉና ሃሌሉያ ተብሮህ ተመስገን ሃሌሉያ ከማኻዝበለ አምላክ የለን ከማኻዝበለ ንጉስ የለን ከማኻዝበለ መሐሪ የለን ከማኻዝበለ ሰና የለን ለዚህ ነፍስና ተመስግን ነፍስና ነዓኻ ተወደስ አውሽጥና ዘሎ ሁሉ ንቅዱስም ካይባረኽ እግዚአብሔር ተባረኽ እግዚአብሔር ተባረኽ እግዚአብሔር ተባረኽ አታ አብዙፋንካ ዘለኻ ዝነበረካ ዘሎኻ እትመጽ ያው ዝኾንካ ጎይታ ተመስገን ከማኻ ዝበለ የለን እግዚአብሔር ከውሕና ንስኻ በይንኻ ያኻ ጎይታ ንባረኸካሉና ሃሌሉያ ልዕል ነብለካሉና ተመስገን ተመስገን ሃሌሉያ ሃሌሉያ ስኻ ተስገረና ተንብረና ሓላዊና መጽለሊና ከማኻ የለን ጎይታ ክብርና ዓኻን ህበካሉና በዝንጎዚ ሃሌሉያ ብዝሓዳሽ ዓመት ድማ እግዚአብሔር ንዓኻ ክንሰግድ ሃሌሉያ ሓይሊ ዝሃብከና ሓይልና ሁሉ እግዚአብሔር ዘለና ሁሉ ንዓኻ እግዚአብሔር ክንብርከኽ እግዚአብሔር ሃሌሉያ ንዓኻ ከነመስግን እግዚአብሔር ዝዓድል እዚኣ ኣስለ ዝሃብከና ጎይታ ተመስገን ጎይታ ዛ ዓመት እዚኣ ብምስጋና ንጅመራለና ሃሌሉያ በምስጋና ጅመራለሁ እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም ተመስገን ተመስገን ሃሌሉያ ታተማለ ዘሕለፍካና ጽባሕ ወንተሳግረና ጎይታ አምላኽ እግዚአብሔር ንዓኻ ሒዝና ነትብቅድሜና ዘሎ በሓጎስ እንጥምት ሃሌሉያ ንዓኻ ሒዝና ነትብቅድሜና ዘሎ ሃሌሉያ بتبعت እግዚአብሔር አቦ ሃሌሉያ አማዕዲና ንጥምት ምክንያቱ ንስኻ ምሳና ስለዘለኻ አንተ ተማለ ዘስገርካና አንተ ተማለ ዘሐንገርካና ሙሉ ዘመናውን እግዚአብሔር ካብ ንእስነትና ጀሚርካ እግዚአብሔር አቦ ከፈለጥናካ خلنا ፈሊጥካ ስም ክብረት ዘሃብካና ጎይታ ተመስገን ጎይታ ልዕልበል ሃሌሉያ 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 እስከ እግዚአብሔር ነመስግን ነው አሕዋቴ ሃሌሉያ ከናፍርና ንኽፈት ተመስገን ንበሎ እግዚአብሔር ይባረኽ በምስጋና ንጀምር እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ዘዓመት እዚኣ ሃሌሉያ 2021 መጀመሪያ ሰንበት እዚኣ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ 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 ኢየሱስ ኢየሱስ ነመስግነካሉና አዱላለው በምስጋና አፌን ከፍታለው በምስጋና አለና አለሎ አሃዱ ይላለው ምስጋና አፌን ከፍታለው በምስጋና እሱ በወሏልና የኔ ሆኖ ቀርቷልና እሱ ያሰበልኝ እኔ ከንቱ ሆኖ ቀርቷልና አሃዱ ይላለው በምስጋና አፌን ከፍታለው በምስጋና እሱ ያሰበልኝ በልቷልና የኔ ከንቱ ሆኖ ቀርቷልና ሃሌሉያ እሱ ያሰበልኝ በልቷልና የኔ ከንቱ ነው አሃዱ እላለው በምስጋና አፌን ከፍታለው በምስጋና እሱ ያሰበልኝ በልቷልና የኔ ከንቱ ሆኖ ቀርቷልና እሱ ያሰበልኝ በልጧልና የኔ ከንቱ ሆኖ ቀርቷልና አሃዱ እላለው በምስጋና አፌን ከፍታለው በምስጋና እሱ ያሰበልኝ በልጧልና የኔ ከንቱ ሆኖ ቀርቷልና እሱ ያሰበልኝ በልጧልና እኔ ከንቱ ሆኖ
ቀርቷልና አሃዱ እላለሁ በምስጋና አፌን ከፍታለሁ በምስጋና እሱ ያሰበልኝ በልጧልና የኔ ከንቱ ሆኖ ቀርቷልና እሱ ያሰበልኝ በልጧልና እኔ ከንቱ ሆኖ አዱ እላለሁ በምስጋና አፌን ከፍታለሁ በምስጋና እሱ ያሰበልኝ በልጧልና የኔ ከንቱ ሆኖ ቀርቷልና እሱ ያሰበልኝ በልጧልና የኔ ከንቱ ሆኖ ሃሌሉያ ነብሐቅ እግዚአብሔር ከናፍርና በምስጋና ንኸፍት አንተ አምላኽ ምስጋናና ንስኻይኻ ምስጋናና ንዓኻ ጥራሕ እዩ ሃሌሉያ አታ አምላኽ መድሓና ምስጋናና ንዓኻ ጥራሕ እዩ ሃሌሉያ ምስጋና ሃሌሉያ ንዓኻ ንህበካሉና ስኻ ዝሓሰብካልና ኣብ ህይወትና ዓብዩ እሱ ጥራሕ ከ ስለ ዝኸውን ደሎ ጎይታ ተመስገን እግዚአብሔር ካብተን ንሕና ንሓስቦ ኣብሊጽካ ትሓስብ አባ ስለና ስለ ሁሉ እግዚአብሔር አቦ በቃ ተተገርመና አታዳውና አብዳውና አብፍና ክሳዕ ንገብር ተገርመና ጎይታ ተመስገን እግዚአብሔር ተመስገን እግዚአብሔር ተመስገን እግዚአብሔር ተመስገን እግዚአብሔር ተመስገን ሃሌሉያ ተመስገን ንበል ኣሕዋትየ ሃሌሉያ ሃሌሉያ በቃ ከምዝ እንትኾነ ዝብል ሓሳብ ክመፀና ከሎ እግዚአብሔር በዝውን ተመስገን ምክንያቱ ንሱ ዝሓስበልና ሁሉ ካብቲ ንሕና ንሓስቦ ይበልጽ እዩ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ንሕና ሓሰብናዮ ሲቀርቷል ኢልና ክንዝምበቃ ንሕና ንሓስቦ ኣይከውንን እግዚአብሔር ዝሓስቦ እዩ ዝኸውን እቲ ከባቢና ዝብሎ ኣይከውንን እግዚአብሔር ዝበሎ እዩ ዝኸውን እቲ ድምጽታት ንሰምዖ ዝኹ ኣይከውንን እግዚአብሔር ዝበሎ እዩ ዝኸውን ሃሌሉያ ስለዚ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኩሉ ኣብ ትሕቲ እዳው ዝሓዘ ሃሌሉያ ከምኡ ዝበለ ዘየለ ተቆጻጻሪና ህይወትና ናይ ዘመናት ተቆጻጻሪ ናይ ዓመታት ተቆጻጻሪ ሃሌሉያ ከምኡ ዝበለ የለን ሃሌሉያ ሃሌሉያ በቃ ፕሬዲክት ገብሩ ኣብዚ ዓዲ በቃ ከምዝ ክኸውን 2021 ከምዝ ክኸውን በቃ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ዝበሎ ይግን ዝኸውን እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ነፍስና ከጥፍቅ ክሳዕ ዝደሊ ነፍስና በቃ ትስጋዕ ፍርሓት ትጠፍእ ዘድቅቕ ድምጽ እንተመጸ ናይ እግዚአብሔር ድምጽ ይግን ዝጸንዕ እግዚአብሔር ይባረክ ድምጽ እግዚአብሔር ይግን ዝጸንዕ እግዚአብሔር ይመስገን ናይ እግዚአብሔር ድምጽ ይዝብርትዕ ሃሌሉያ ንሱ ንኹሉ ዘነቃነቕ ሃሌሉያ ንጽሕሪ ሊባኖስ ዘነቃነቕ ሃሌሉያ ሃሌሉያ ብዙሕ ነገር ሃሌሉያ ዘነቃነቕ ድምጽ እግዚአብሔር ጥራሕ እዩ ሃሌሉያ እዚ ድምጽ ኣባና ምስ መጸግን እንታይ ይብለና ናይ እግዚአብሔር ቃል እግዚአብሔር ንህዝቡ በሰላም ይባረክ እግዚአብሔር ንህዝቡ ሃሌሉያ ሃሌሉያ በቃ በትድምጽ ገሩና አና ገና ሰላም ይመላአና እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ሃሌሉያ ተመስገን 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 ዘለኹ ዝበልካ ሕያው ጎይታ ተመስገን ሃየለን እግዚአብሔር ነፍስና ትፈሰልካ ሃሌሉያ ኣብ ውሽጥና ዘሎ ኩሉ ንዓኻ እዩ ሃሌሉያ ይሰግድ ንኽቡር ስምካ ይውድስ ሃሌሉያ Hallelujah, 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 hallelujah. Is it in fast na ዝኾነ እግዚአብሔር hallelujah.
زبللنا قويتا ناتو تماقلت زقبرنا እግዚአብሔር هاليلويا زل عالماونا تاوشتنا زحدر እግዚአብሔር هاليلويا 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 اسكنا زسمو لعل نبلو حواتي هاليلويا زخلو زخونا الناس سمو እግዚአብሔር ቃል እንታይብለና ስመይ ስለዝፈለጦሲ ከናግፎ ለልውን ከብሎ ንስመይ ስለዝፈለጦ እግዚአብሔር ይባረክ እዚ ስምዚ ሎሚ ሃሌሉያ ለዕል ነብሎ ሃሌሉያ እትኻብ ኩሉ ለዕል ዝበለ ስም ኢየሱስ ሃሌሉያ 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 يسوس يسوس معرفي يسوس معرفي هاليلويا حواتين عونة أمت هاليلويا بسمون وكل هاليلويا انتهيب لنا هاليلويا كباي تمهارون نفسكم كأنتهيب لنا عرفتي ترخبيهم كباي تمهارون نفسكم كأن عرفتي هاليلويا حزب እግዚአብሔር ንህዝቡ ዝሓስበሉ عرفتي እግዚአብሔር ይባረክ ከም ትንሱ ኣብ ሻውዒት መዓልቲ ዝዓረፈን ዓንሃ عرفتي ዝደለልና እግዚአብሔር ይባረክ ኣብኡ ምስ ንጥምት عرفتሎ ኣብኡ ምስ ንውከል عرفتሎ ነፍስና ብኡ ትዓርፍ ንሱን ነፍስና ዘህድ እግዚአብሔር هاليلويا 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 እግዚአብሔር ስም ታዩ ያህዌ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ አፍተ ትርጉሙሲ እግዚአብሔር ይመስገን ዘንበቦ ነበርኩ በጣም خገርመን ዘቀኒ ናይ ያህዌ ማለትሲ ከምዝ ትንፋስ እግዚአብሔር كنبل كالناس يهوه إنا نبل እግዚአብሔር ይመስገን شموس بقى تنفاسنا يو እግዚአብሔር يبارخ هاليلويا اتشمو تصحف كله كتصحك فرحو سلاز فرح أمونغو يبلون W Y I don't know pastor بزح قلصلنا يخلي እግዚአብሔር يمسكن Y W H قال يهوه እግዚአብሔር يمسكن استنفاسنا يو እግዚአብሔር كنا تنفسن كلناس يهوه إنا نبل እግዚአብሔር يمسكن كنبل مخنياتو نسو اوف في الناس ناتو نجر تماقل تجيرونا እግዚአብሔር يبارخ هاليلويا نسو قربانا يو نسو كابتن بقى كل انتنا يو እግዚአብሔር يمسكن اوشتنا زلو እግዚአብሔር هاليلويا كل انتنا يو كبرنا املاخ يكون هاليلويا بذا املاخ زدس يبلنا እግዚአብሔር يمسكن قربا እግዚአብሔር يمسكن كابتن فاسنا كمان العلي بقى قربا هاليلويا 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 اسكبر لنا نبلو نسخل انتنا انا خابكونا اسكال امون تايز غزانا እግዚአብሔር ንስሐ ክበር نبلو هاليلويا سوس كبر يسوس كبر እግዚአብሔር أبي وتنا كبر እግዚአብሔር أبزا محبر زيا كبر هاليلويا
كبر كبر أب نفس وكف بيت أب حضرات كبر كم صندوق على ما خونك هاليلويا ترى كبر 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 إكزي أبهير كبر إكزي أبهير كبر إكزي أبهير أمدرنا كبر أبزا مدرزي أكبر أبزا محبرزي أكبر أبلع النفس وقف كبر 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 إكزي أبهير هاليلويا كبر إكزي أبهير أبوت أويو زبل دمت سمعكو كم تبهله لومي إكزي أبهير كبرخا أبوت أوي يخون هاليلويا كبرخا أبوت أوي ملس هاليلويا كبرخا بهوتنا هاليلويا كبرخا بحدارنا كبرخا بدقنا كبرخا مأكلنا هاليلويا إكزي أبهير كبر إكزي أبهير كبر إكزي أبهير كبر يوانا مالا ربوشين كلا أي خبر نسخابينا خاطر كبر كلا أي جزءنا نسخابينا خاطر جزءنا بويتا أبرن هبك هايلنا إكزي أبهير هاليلويا إكزي أبهير بمزمور غيرنا لعلكنا بلوئنا نسخا خبر اللي ندابلنا إكزي أبهير مسكن زمني كبر اللو يسوس بينخا زلون خلو يسوس كبر اللو بينخا بك بينخا بحاتو خلو بك نابلنا نكزي أبهير بمزمور كنا مسكنو إنا كزي أبهير مسكن أمس أنا مركبي كبر اللي أبدخنت حابتي كبر اللي أبخيات أبسحقي كبر اللي أبرهوا أبسبباي كبر اللي أب كله كبر اللي نابلنا نكزي أبهير عل كنا بلوينا هاليلويا يسوع بينخا موائلي كبر اللو يسوس بينخا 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 بحتني يسوس بينخا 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 بحتني يسوس بينخا زمني كبر اللو يسوس بينخا هيوتي كبر اللو يسوس بينخا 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 بحتن بيسوس بينخا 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 بحتن بيسوس بينخا زمني كبر اللو يسوس بينخا مواعلي كبر اللو يسوس بينخا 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 يسوس بينخا بينخا
لي بالبي بفقر خايلة زمني كبر له يسوس بينها مواعلي كبر له يسوس بينها محتني يسوس بينها محتني يسوس يسوس بينها هاليلويا يسوس يسوس أمس أنا مركبي كبر اللي عبد خنت حبتي كبر اللي عبد خيات بسحاقي كبر اللي أبراهوات سبباي كبر اللي عبد خيات بسحاقي كبر اللي أبراهوات سبباي كبر اللي أمسانا مركبي كبر اللي خنت حبتي كبر اللي عبخيات بسحاقي كبر اللي عبره وبسبباي كبر اللي عبخيات بسحاقي كبر اللي عبره وبسبباي كبر اللي اكسابهر كوحي كبر اللي دايما نقفي كبر اللي زهاد ملو صقعي كبر اللي والتاي قرني من حالي زهاد ملو صقعي كبر اللي والتاي قرني من حالي اكسابهر كوحي كبر اللي دايما نقفي كبر اللي زهاد ملو صقعي كبر اللي والتاي قرني من حالي زهاد ملو صقعي كبر اللي والتاي قرني من حالي قويتا يسوس كبر اللي كبر ليك كاهني كبر اللي كبر عزازي هيوتي كبر اللي كبر قويتا يسوس كبر اللي كبر ليك كاهني كبر اللي كبر عزازي هيوتي كبر اللي كبر قويتا يسوس كبر اللي كبر ليك كاهني كبر اللي كبر راحي هيوتي كبر اللي كبر قويتا يسوس كبر اللي كبر
ካህነይ ክበረለይ ክበር አዛዚ ሕይወተይ ክበረለይ ክበር ጎይታ ኢየሱስ ጎይታ ኢየሱስ ክበረለይ ክበረለይ ሊቀ ካህነይ ክበረለይ ክበር ጎይታ ሕይወተይ ክበረለይ ክበር ጎይታ ኢየሱስ ክበረለይ ክበር ሊቀ ካህነይ ክበረለይ ክበረለይ አዛዚ ሕይወተይ ክበረለይ ክበር ጎይታ ኢየሱስ ሃሌሉያ ክበር ሊቀ ካህነይ ክበረለይ ክበር አዛዚ ሕይወተይ ክበረለይ ክበር ጎይታ ኢየሱስ ክበረለይ ሊቀ ካህነይ ክበረለይ ክበር ጎይታ ሕይወተይ ክበረለይ ክበር ኢየሱስ ጎይታ ኢየሱስ ክበረለይ ክበር ሊቀ ካህነይ ክበረለይ ክበር አዛዚ ሕይወተይ ክበረለይ ክበር ዘመነይ ክበረሎ ኢየሱስ በይንኻ መዋዕለይ ክበረሎ ኢየሱስ በይንኻ በይንኻ ኢየሱስ ክበረለይ ክበረለይ ሊቀ ካህነይ ክበረለይ ክበረለይ ጎይታ ሕይወተይ ክበረለይ ክበረለይ ጎይታ ኢየሱስ ክበረለይ ሊቀ ካህነይ ክበረለይ ክበረለይ
هيوتي كبر لي كبر قويتا يسوس كبر لي كبر هيك كاهنة كبر لي كبر أساسي هيوتي كبر لي كبر هيوتي قويتا هيوتي هيوتي مرحي هيوتي نقوس قويتا يسوس قويتا يسوس أملكك باركك ودسك لعل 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 أملكك باركك ودسك لعل لعل بحكين منفس سكن نتسيمو تلي سكن نكسي عبير نعو سكن نأملخي سكن بحكين منفس سكن نتسيقب وسكن نكسي عبير نعو سكن نأملخي سكن بحاكن منفس سكن نتسيب وتلي سكن نكسي عبير نعو سكن هاليلويا
እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ሃሌሉያ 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 እግዚአብሔር ምሳናሉ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር መንፈስ በመልአታ ማዕከልናሉ ጎይታ ይባረክ ሃሌሉያ እስኪ ነክብሮ እግዚአብሔር ይመስገን let's worship him hallelujah ነብሎ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ካብዚ ዝዓባ ሓጎስ ሞንተ ያለው እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ በህላውነቱ ኸጽግበካ እግዚአብሔር ሃሌሉያ ማዕከልና ክኸብር ንሱ ፈትዩ እግዚአብሔር ይባረክ ንሱ በይኑኻ ክኸብር በህይወትና ጌና እግዚአብሔር ይመስገን ዘመንና ንዑኡ ዘለና ንዑኡ ኩልትና ንዑኡ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ከማ ጌና እግዚአብሔር በመዝሙር ጌርና ልዕልከና ብሎይና ትማልን ሎምን ዘለዓለም ንስኻ ህያዊኻ እንዳበልና ጎይታ ክብርህ ንቦይና ሃሌሉያ حزبها كتمرد هياويها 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 بحري سنتيكا كتهلفم كلوخا هياويها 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 إهتا إسرائيل ريخا يويخا أنت يا وبيا ونتكا بتصحيكا يوميها إنتا إسرائيل ريخا يويخا أنت يا وبيا ونتكا يا وغيركا يوخا باريخا موسي حزبها كتمرد هياويها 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 بحري سنديكا أتحلفهم كلوها هياويها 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 إنتا إسرائيل ريخا يويها أنتا هيا ونتكا هيا وغيركا يخا إنتا إسرائيل ريخا يويها أنتا هيا ونتكا هيا وغيركا يخا تمال لومن نسل عليه هياويها يسوس عيتلوت آمين تمال لومن نسل عليه هياويها يسوس عيتلوت آمين تمال لومن نسل عليه هياويها يسوس عيتلوت آمين هاليلويا تسمع زينبرو زجانا وريسا هياويها هياويها بعابد بتجديركا أمسي وطائلكا هياويها هياويها نتي من العكا نموت عوزكا هيا وبهيا ونتكا هيا وغيركا يخا نتم العلكا نموت عوطكا أتايا وبهيا ونتكا هيا وغيركا يخا تسفى زينبرو زجانا وريسا هياويها بعاب
بدمت جديركا عبسي وطاهلكا هياويها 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 نتي من العكا نموت عوطكا أنت هياو بهياو النتكا هياو غيركاي نتي من العكا نموت عوطكا أنت هياو بهياو النتكا هياو غيركاي تمال نومي هاليلويا نسل عليك هياويها هياويها يسوس أي تلوتك آمين تمال لومن نسل عليك هياويها هياويها يسوس أي تلوتك آمين تمال لومن نسل عليك هياويها هياويها يسوس أي تلوت كان آمين تمال نسل عليك هياويها هياويها يسوس أي تلوت كان آمين تمال لومن نسل عليك هياويها هياويها يسوس أي تلوت كان زموت عطاتنتي نقالك اسمعكا هياويها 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 جماوت السنقات قربت وكدينكا هياويها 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 ننفاس سبعتهم كنفس ساسيسكا أتاهياو ننقوت عصمي هياو غيركايها ننفاس سبعتهم كنفس ساسيسكا أتاهياو بهياو ندتكا هياو غيركايها زموت عزازنتي نقالك اسمعكا هياويها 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 جماوت السقان قربت وكدينكا هياويها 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 ننفاس سبعتهم كنفس ساسيسكا أتاهياو ننقوت عصمي هياو غيركايها ننفاس سبعتهم كنفس ساسيسكا أتاهياو ننقوت عصمي هياو غيركايها سلسي تمال نسل عليك هياويها هياويها يسوس أي تلوت كان آمين تمال نسل عليك هياويها هياويها يسوس أي تلوت كان آمين تمال نسل عليك هياويها هياويها يسوس أي تلوت كان آمين تمال لومن نسل عليك هياويها هياويها يسوس أي تلوت هاليلويا
تنبركا قدمي مسيرات عالم هياويها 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 أخران كي تولد مدري كسرتها هياويها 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 حجد مالوها دحر وانت متر أتاهيا وزلالم بينها كبير كاتنبر حجد مالوها دحر وانت متر أتاهيا وزلالم بينها كبير كاتنبر حجد مالوها دحر وانت متر أتاهيا وبهيا بينها كبير كاتنبر حجد مالوها دحر وانت متر أتاهيا وزلالم بينها كبير كاتنبر حجونا له حجد مالوها دحر وانت متر أتاهيا وزلالم بينها كبير كاتنبر حجد مالوها دحر وانت متر أتاهيا وزلالم بينها كبير كاتنبر حجونا له حجونا له دحر وانت متر أتاهيا وزلالم بينها حجد مالوها دحر وانت متر أتاهيا وزلالم بينها كبير كاتنبر حجد مالوها حجد مالوها حجد مالوها حجد مالوها حجد مالوها حجد مالوها حجي ونالوها حجد مالوها حجد مالوها حجي ونالوها حجي ونالوها متاي ونالوها أواني ونالوها حجد مالوها حجد مالوها حجد مالوها حجد مالوها حجد مالوها حجد مالوها حجي ونالوها حجد مالوها حجد مالوها حجد مالوها حجد مالوها حجد مالوها حجي ونالوها تسرح كم كدفها حجي ونالوها دحر وانت متر أتاهيا وزلالم بينها حجد مالوها دحر وانت متر أتاهيا وزلالم بينها كبير كاتنبر تمال لومن مثل علم هياويها هياويها يسوس عيتلوت كان آمين تمال لومن مثل علم هياويها يسوس عيتلوت كان هاللويا تمال مثل علم هياويها يسوس عيتلوت كان آمين
الله هاليلويا هجدم اللغة دحر وانت متت هاليلويا هجوين اللغة هجدم اللغة حجون هاليلويا اللغة حلغة خم قدمك حيلغة خيد خم اللغة أتانا زوركا صبوق زغبرك حجون اللغة هاليلويا اللغة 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 أملاخ أبراهام الله أملاخ إسحاق الله أملاخ يعقوب الله هاليلويا نقولتنا يسوع كريستوس كموت عزتنسئ هاليلويا تزلق يزبل እግዚአብሔር አሉ ሕጅውን ሃሌሉያ ዝሞተ ነገርና ሕያው ከገብር ዝተቀብጸ ተስፋና ሕያው ከገብር ሕያው ዝገብር ለተዝጨነወ ሬሳ በቃ ተስፋ ዝተቀብጾ ነገር ሕያው ዝገብር አምላክ ሕጅውን አሉ ሃሌሉያ አሎኻ ሕያዊኻ
اسكن بصلوت منفس كن اتينا حتصير صلوت كنصلينا يا ويخا እግዚአብሔር بحق نسخه يا ويخا نموسي ክትግለጸሉ ከለኻ ስምካ መንዩ መን ሊኦኮካ እንተበሉንስ መን ክብሎም ስምካ ንገረን ምስ በለካ ትዘለኹ የዘለኹ ኢልካ ያ ምዃንካ ነጊርካ አንተ ሁሉ ጊዜ ህልውይ ዝኾንካ ዘላለማዊ አምላኽ ዘይትልወጥ ዘላለም ትነብር እግዚአብሔር ኃይልኻ ዘይደክም ምሕረትካ ዘይደክም ፍቅርኻ ዘይደክም እግዚአብሔር አምላኽና በዛረፍ ደዚ አበዛን ጎዚ አና መስክነካ አለና ጎይታ ዘዓመት ዚያ እግዚአብሔር አምላኽ ናይ በረኸት ዓመት ክትገብረልና ተስፋ ይብካና አለኻ زعمت زيانا محداس عمت كتكون ناي فوسا عمت كتكون ناي لوط عمت كتكون ناي ريفايفال عمت كتكون عمت وانجيلن عمت بركة كتكون ذهب كاننا تسفانا ذكرنا حج دقيمنا نمسكنك نستغاهيا ويخا እግዚአብሔር وእግዚአብሔር አምላኽ ብዙሓት ተስፋ ዝሃቡ ዓበይቲ ይኹኑ ሓያላት ሓሳቦም ክቕይሩ ዓቕሚ ወሒድዎም ክተርፉ رينا لنا እግዚአብሔር ንስኻ ግን ዘአተኻዮ ተስፋ ተኽብር አምላኽ ኢኻ ሓይሊ ወሒዱካ ከምዝ ጨንቀካ ኢድሰባ ያገልግለካን እዩ ዝደለኻዮ ትገብር ኢኻ እሞ አምላኽና አንተ ሁሉ ኸኣሊ ነመስግነካ ኣለና በዝረፍ ድዚ ንኽብረካ ኣለና ንቅዱስ ስምካ ንባርኾ ኣለና እግዚአብሔር ልዕል ነብለካ ኣለና ነፍስና ትባርከካ ኣሎ ውሽጥና ሁሉ ይባርከካ ኣሎ نقدس سمكان سجد እግዚአብሔር ጎይታ ሰራዊት كل خبرنا خانه زمعلت زيا ስለዝሃብ ካና ተመስገን ጎይታ زمعلت زيا ወእግዚአብሔር አምላኽ ለውጥ እንሪየላ መዓልት ትኾነልና መዓልት ምድሓን መዓልት ፈውሲ መዓልት መፍታሕ መዓልቲ በረኸት ክትከውን ወእግዚአብሔር ካምእታውና ሙፃና ክበልጽ ወእግዚአብሔር ጎይታ ሰራዊት አቦ ተሐዲስና ክንወጽ بركة تقبلنا خنوص قالك سمعنا تقبلنا تسفارقيبنا كنوص تماهرنا خنوص وእግዚአብሔር مش كبري كنوص بسم يسوع نصللنا ابكرنسينا ديبو موسى خبر خالبيسو خمزوص كبر خالبيسنا نوصلو معلتي يخونلنا بمسمر زكتاتلو ابتزلو كبر خايوردم كبر خايل يلبسو اذا اገልግሎት ዝغوዳ ከሎ ወእግዚአብሔር ክብር ኻለቢሶም ክወጹ በስም ኢየሱስ እንጽልሎና ጎይታ ሰራዊት ኩሉ ክብርና አኻ ይኹን አምልኾና ስለዝተቀበልካ ምስጋናና ስለዝተቀበልካ እግዚአብሔር ተመስገን ጅድማ ጎይታ ዕሽርናን ሞባናን ካብቲ ዝሃብካና መቂልና ክንህብ ተቀሪብና ኣለናሞ እግዚአብሔር ጎይታ ሰራዊት አቦ ከምቲ ዝበልካዮ ዕሽርካነ ምጽአለና وحتى بهوتنا يجنح باسم يسوع تحسنا كل بروخ يخون وجابير أملاخنا نتنهب ودما قويتا أبصبق معلان أب كبرخا زلوا نجارن كخون كوعل باسم يسوع نسألي كل خبر نسمك زوهاب سل ذهب كاننا تمسكن باسم يسوع آمين كبرنا أملاخ يخون كلكم قعبد حال متاعكم جابير يمسكن دحرخن دغزين مجمريا غزي زمصاكم اللهم سالم ما اكلنا الله እግዚአብሔር ይባረክ سالم قعد حال مصاكن በላስኪ ክብርና አምላኽ ይሁን ቤቢ መጽይሎዲ መጸን አይ መጸን ቤቢ አይ መጸትን ክብርና አምላኽ ይሁን كلهم ናቤት እግዚአብሔር قعد حال مصاكم ናቤት እግዚአብሔር መምጻ አዝዩ ዝሕጉስ ዩ ዘርኢት ዝሕገሩ አይራና ካን ዘርኢት قعد حال መጻካ ክብርና አምላኽ ይሁን أتي أقولتنا بمسمر يمحلالف سلازخونا كل سبي كتاتلوي مسينا كان ملخ كاتفقيد لنا بمنقستي تفقيد لنا بحق تفقيد لنا as long as تتوعب بCDC تحقي ماسكنا تتقمنا تديستانس ون نحلنا سانيتايزر عداونا دقاقيمنا نتحسبنا أقولتنا خنمل መንግስታዊ ፈቃድ አለውና እቲ ሕልናና ድማ ተራኺብና ክንራኸብ ትውሽጥናውን ይድርኸናዩ ስለዚህ መጽኢና ክንግልገል ንኽእሊና ከምዚ ዘይፍቀድ ነገር ከይመስለና ምንት ክንዝክሮ ኢለ
እግዚአብሔር ይባርክኩም ጽቡቅ ብስራት ከአለኒ ኣብዚ ዝሓለፈ ግዜ 10 እሱራት ተፈቲሖም ኣለዉ ካብ ማይ ስርዋ ናይ ወንጌል እሱራት ብርና ኣምላኽ ስለዚ ንኣምላኽ ነመስግኖ ኩሎም እቶም ተኣሲሮም ዘለዉ ፍትሒ ሲኢኖም ነዊሕ ዓመት ኣብ ቤት ማእሰር ተዳውጊኖም ዘለዉ ተኣምራት ክገብር እግዚኣብሔር ኩሎም ክወፅሉና ኣብ ዝቐረባ ግዜ እዛ 2021 ናይ ፍትሒ ዓመት ናይ ሰላም ዓመት ናይ በረኸት ዓመት ጽቡቕ ዜና ንሰምዓላ ዓመት ፕሮስፐር ንኾነላ ብኩሉ ሸነኽ ክትኮነልና እግዚአብሔር እሙኒ ተስፋ ዘለዎ ነገር ንሰምዕ ኣለና ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ንምሕጋዝ ንገብሮ ኣይቋረፅን እዩ ዘሎ ንኩሎም ድኻታት ንስኡናት ተኣሲሮም ዝነበሩ ዝተፈትሑ ንኩሎም ንገብሮ ዘለና ሓገዝና ይቕፅል እዩ ስለዚ እቶም ተስፋ ዝሃብኩም ፕሮሚስ ዝኣተኹም ነዘን 6 ወርሒ ብፍላይ ዓቕምኹም ከም ዝፈቕዶ ዝከኣለኩም ክትገብሩ ዝከኣለና ክንገብር ሓደራ ይብል ሓውና ኣኽሊሉን ሓውና የሴፍን ኣለው እቲ ህያባትና ንዓኣቶም ከነቕርብ ንኽእል ኢና ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ክሳብ ሕጂ ብጣዕሚ ጽቡቕ እዩ ዘሎ እግዚኣብሔር እውን ልቢ ኣመንቲ ኣዳልዩ እቲ ሓገዝ እውን ኣይሰኣናዮን እግዚኣብሔር ነኽብሮ ኣይጎደለን ዓቕምና ክንገብር ኣይግባአና ይኹላህና ዓቕምና ንግበር እግዚኣብሔር ይባርክኩም ዕሽርናን ሙባእናን ናወፃእና ንቕድሚት ክንህብ ኢና ድሕሪኡ ናብ ቃል እግዚኣብሔር ኣምላኽ ክንከይድ ኢና ክብርና ኣምላኽ ይኹን كبرن قويتا متزلة سومون نحاونا الازار كنفان وينا الازار مايكل اما اكلنا ونالو مرعاوي نموخان نغلص علي زلو كبرن عملاخ يخون አዲስ አበባ ኸይዱ خمرعايو لازم صباح سنبت بصلوت كنفان وينا بسلام كيدو بسلام كمسخنا برنا أملاك يكون انتهي لنا نيرنا هيابنا حجزنا خنقبر لنا نيرنا أنا سيهيابا لينني حجز لينني يزر ليني صلوت دا أكبر لي يلولو العزيز ما تزور له سنبت كلنا داونا زرجحنا باريخنا كنسدو هنا مالتي كبرنا أملاك يكون جابيري مسكن لما علتي حنتي الله دو حبن أبير لخي حبن يلا أنا حبن أوكي زمت تزور لو سنبت كتقل كلنا مالتي كبرنا عمل أخي خون لهم زقل كلنا حاونا يوسف قايمي زبوت هذه حاونا يوسف قايمن أنا منفس قدسن كقد فينا يوسف يسوس قويتاي يسوس يبارخ سلام أملاخ نعاهم يهون رحوش حدش عامد كعا نخلهم زمن مفتاح زمن إليلتا زمن عرفتي زمن حوس يقبر لنا نايلومي ملأختي أرستيه بيزلخو وانجيل يسبل وانجيل زابيري مسكن وانجيل يفتحك زابيري بارخ آمين وانجيل كموت نبيوت يساقر سمع أملاخي بارخ حاطير صلوت كنصلينا سماوي أبو نمسكنك بزارف دزي أجزابير أبقدمي خا أهلنا مو أجزابير قويتا سراويت أما أكلنا فولي نجر كتجبر
نصلي نسخات مالن لومن نزلعلمن هياوي خام እግዚአብሔር ጎይታ ሰራዊት ህያውነትካ አማከልና በመልአት ክንቀሳቀስ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ንጽሊ አለና ናካ መልአት አማከልና ክርከብ መንፈስካ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ናይ ክብር ደመና ከመልኦ ዝቦታ እግዚአብሔር አምላኽ ኣብ ልዕልና ሰማይ ኩፍት ክኸውን ፍሊ ነገር እግዚአብሔር አምላኽ ኣብ ዓመት እዚ ሓድሽ ነገር ኣብ ህይወትና ዝግለጸሉ ግዜ ክኸውን እግዚአብሔር ጎይታ ሰራዊት ጋሻ ዝኾነ ሰማያዊ ነገር ንለማመደሉ ግዜ ክኸውን በኢየሱስ ክርስቶስ ስም ንጽሊ አለና አየራት ኣብ ላዕሊ ዘሎ ሁሉ ኩፍት ይኹን እግዚአብሔር አምላኽ ከባቢና ሁሉ ይንጻሕ መንፈስካ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ኣብ ኩሉ ስፍራ ይኹን ሓዊ ቅጽርታት ሰማይ ሕጸረና ቃልካ እግዚአብሔር አምላኽ ባሪያኻ ክዛረብ ምስጢር ቃላትካ ክትገልጸሉ በመንፈስ እግዚአብሔር አምላኽ ይጽሊ በኢየሱስ ክርስቶስ ስም ቃልካ ሕያዊው መስለጢው እግዚአብሔር ጎይታ ሰራዊት በኢየሱስ ክርስቶስ ስም ቃልካ ዝራእ ከሎ ልሙዕ ዝኾነ መሬት ክኸውን ልብታትና ክትረድአና 30 60 ሚእትን ከ እግዚአብሔር ዘፍር ክኸውን እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከተዳልወና በኢየሱስ ክርስቶስ ስም ንጽሊ አለና አሜን ኢየሱስ ሕያዊው አሜን እግዚአብሔር ይመስገን ጎይታ ዓመት ኩሉ በብዙሕ ነገራት ይሕሊፉ ናብዛ ሓዳሽ ዓመት ክልተ እሽሕን ሓደን እስራን ሓደን አሳጊርና ሎ እግዚአብሔር ስሙ ይባረክ ብዙሕ ነገር ሓሊፍና ኣለና ዝተፈላለየ ነገራት እግዚአብሔር ግን ምሳና ነይርዩ ሕጅውን ኣሎ ኩሉ ግዜ ሕያዊ እግዚአብሔር ስሙ ይባረክ ኣብ ወንጌል ማርቆስ ኣብ ምዕራፍ 5 ኢና ክንርኢ بقدماي حونا يوسف مانا درو حدش عمت أبزي قويتانا يسوس كريستوس حدا ميشن فتسيمو ناب جليلا مستمل سيز قبرو نجر نهيرنا نيرو زابير سمي بارخ أنا خاني كاب جليلا ناب إرجيرسون تبهال حجر كيدو دفتسمو ميشن الصخاء كنرينا زابير سمي بارخ እግዚአብሔር ይመስገን ኣብ ኩሉ ክርስቶስ ኣብ ዘለዎ ትእምርትን ድንቅን መፍታሕን ኣሎ እግዚአብሔር ይመስገን ተአምራታት ኣሎ ሕያውነት ኣሎ እግዚአብሔር ስሙ ይባረክ ኣብ ምዕራፍ ኣውፍት ልዕሊልና ተዳሪኢናዮ ብዙሕ ኣፍቲ ራብዓይ ምዕራፍ ብዙሕ ክምህሮም ይውዒሉ ብዛዕባ ዘርኢ ገሊኡ ኣብ ወሰን መንገዲ ገሊኡ ኣብ እሾኽ ገሊኡ ኣብ ከውሒ ገሊኡ ኣብ ልሙዕ መሬት كم زوجة تزرعي ترجم تزرعي كله إنما هارم ملو معلتي مسوع عليه أفقدي 30 حمشتن انتاي بلنا بتام معلتي تيام مدر مسمسه نعم معدو نساجر بلوم يبلنا زابير مسكن نعم معدو نساجر ويتا نعم معدو نساجر تيلو نساجر الله آمين سلزي نعم معدو نساجر يلوم ኣብ ባሕሪ ገሊላ በጀላብ ጀልባ ገይሩ ምሽተም ደቀ መዛሙርቱ ካልኦት እውን ነይሮም ናብ ጌርጌርሶን ክጓዓዙ ከለዉ ኣብዚ ንርኢ ኣብዚ መንገዲ እዚ ብርቱዕ ዝኾነ ንፋስን ህበብላን እዩ ዘጋጥሞም እንታይ ብል በታ መዓልቲ እቲኣ ምድሪ ምስ መሰየ ናብ ማዕዶ ንሳገር በሎም ነቶም ህዝቢ ኣፋንዩ ድማ ንኡኡ ከምታ ዘለዋ ምሳታቶም ብጀልባ ወሰድዎ ካልኦት ጀላቡ ከዓ ምስኡ ነበራ ህበብላ ብርቱዕ ንፋስን ድማ ኾነ እታ ጀልባ ከዓ ክትመልእ ማዕበል ናብታ ጀልባ መልአ ይብለና ስለዚ ትጉዕዞ ቀሊል ኣይነበረን ብርቱዕ ንፋስን ማዕበልን ምንዋፅን ዝነበረ ጉዕዞ እዩ ነይሩ ነገር ግን ኢየሱስ ክርስቶስ ኣብቲ እዋን እቲ ከዓ ደቂሱ ነበረ ይብለና እግዚአብሔር ይመስገን ኣብ ማዕበል ውሽጢ زدقس بتيلو دقيس بزح نجر من نواز خون كله نحسب يسوع كريستوس مسانا زلوا أي مثلاً
ነገር ግን ሓዲግናውን ኣይፈልጥን ጎይታ እግዚአብሔር ስም ይባርክ ሒዝና መስኡ ኣብቲ ውሽጢ ማዕበልን ምንዋፅን ምሳና ኣሎ ጎይታ እግዚአብሔር ስም ይባርክ ስለዚህ ኣተሲኦሞ ክንጠፍዶ ብዛዕባና ግዲ የብልካን እዩ ተስእ ኢሎሞ ተሲኡ ከዓ ነቲ ንፋስ ባሕርን ገሰጾ ጸጥ በለ እግዚአብሔር ስም ይባርክ ገና ንክርስቶስ እውን ኣይፈለጥዎን እዮም ነይሮም እዚ ሲ መንዳኣሉ ባሕርን ንፋስን ዝእዘዙሉስ መን እዩ ይብሉ ብገለ ሸነኽ እዮም ፈሊጦሞ ነይሮም ማለት እዩ ኣብ ልዕሊ ተፈጥሮ እውን ስልጣን ከም ዘለዎ ኣይፈለጥዎን እዮም ነይሮም ኢየሱስ ክርስቶስ ኣብ ልዕሊ ተፈጥሮ ኩሉ ስልጣን ዘለዎ ናይ ኩሉ ፈጣሪ ኣምላኽ እግዚአብሔር ስሙ ይባርክ ስለዚህ ተፈጥሮ ኩሉ ዝእዘዝሉ ማዕበላት ዝእዘዝሉ ንፋሳት ዝእዘዝሉ ጎይታ እዩ ዘለና እግዚአብሔር ስሙ ይባርክ ስለዚህ ንሳገር ስለዝበለ እንታይ ድብሎም ደሎ እምነትኩም ዳ እምነት የብልኩምን ይሉ እምነትኩም ድጎደሎም ይነግሮም ከመይ እምነት የብልኩምን ይብሎም ኣብቲ ማዕበል ውሽጢ ከመይ እምነት የብልኩምን ኣብቲ ንሳገር ዝበልክዎ ቃል ከመይ እምነት የብልኩምን ይዝብሎም ዘለዉ ጎይታ ቃሉ ካብ ዝሓልፍ ሰማይን ምድርን ክሓልፍ ይቐልል እግዚአብሔር ስም ይባርክ ቃሉ ሓቂ ስለዚህ ማዕበል ይምፃእ ዝተፈላለየ ንፋሳት ይምፃእ ኣብ ህይወትና እግዚአብሔር ዝበሎ እዩ ዝኸውን ስለዚህ ናብ ባሕሪ ማዕዶ ናብ ጌርጌርሶን ተሳጎር ይብልና ጌርጌርሶን ትበሃል ሃገር ከም ተሳጎር ይነግረና ምዕራፍ 5 ኣብኡ ምስ ተሳጎሩ ካብ ጃልባ ምስ ወፁ ብእብኡ ዝተጓነፎም መጀመርያ ሓደ ርኩስ መንፈስ ዝሓደረ ሰብኣይ ካብ መቃብር ወፂኡ ተጓኒፎም ንሱ ኣብ መቃብር ነይሩ ይነብር ነበረ ብመቑሕ እኳ ከጽንዖ ዝኸኣለ ኣይነበረን ብመቑሕን ብሰንሰለትን ብዙሕ ሳዕ ይእሰር ነበረ ንመቑሕ ይሰብሮን ሰንሰለት ይበትኮ ነበረ እሞ ክሕምቆ ዝኸኣለ ከቶ ኣይነበረን ይብለና ልክ ባሕሪ ኣቋሪጾም ምስኮዱ ዝተጋነፎም እዚ ርኩስ መንፈስ ዝሓደሮ ሰብ ናብርኡ ኣብ መቃብር ብሰንሰለት ዝእሰር ብመቑሕ ዝእሰር ጥርሑ ከዓ እዩ ዝነብር ኣብ ሉቃስ 8 ምዕራፍ ክዳን እውን ዘይነበሮ ኣብ ጌርጌርሶን ዝነበረ ሰብ እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንምንታይ ተኺሉ ናብዚ ከም ዝኸደ ብጣዕሚ ዝገርም ናብ ሰብ እዚ ጎይታ ብዙሕ ነገር ኣብ ብዙሕ ግዜ ኣብ መጽሓፍ ቅዱስ ክንርኢ ከለና ብዙሕ ነገራት ፍሉይ ዝኾነ ስትራቴጂ ንወንጌል ከም ተጠቀመ ኢና ንርኢ እግዚአብሔር ስም ይባረክ ኣብ ካልእ እኮ ክኸይድ ይኽእል ነይሩ እዩ ጌርጌርሶን ብካልእ ዳይሬክሽን ክቕይር ይኽእል ነይሩ እዩ ተኺሉ ናብዚ ሰብ እዚ እዚ ሰብ እዚ ዝፍለጥ ኣብ ጌርጌርሶን ብመቑሕ ዝተኣሰረ ንብዙሕ ዘመን ይብሎ ሰንሰለት እናበተኸ ዝኸይድ ለይቲ ኣብ መቃብርን ኣብ ኣኽራንን ከይዱ ዝእዊ ብፀፅሕለ ገይሩ ስጉኡ ዝበጥሕ በዚ ዝፍለጥ ሰብ ታሪኹ እዚ ሰብ ካሊእ ታሪኽ የብሉን ናብዚ ሰብ እዚ እዩ ኸይዱ ብሰብ ብዙሕ ነገር ዝዝረበሉ ሰብ ኣዝዩ ብኣጋንቲ ብርኩሳን መናፍስቲ ዝሳቐ ሰብ ቀጥታ ናብዚ ሰብ እዚ እዩ መጀመርያ ናብኡ ተኺሉ ከይዱ ስለዚ እዚ ሰብ እዚ ኩሉ ሰዓት ድማ ለይትን መዓልትን ኣብ መቃብርን ኣብ ኣኽራንን ኮይኑ ይእዊ ይብለና ኣብ 5 ቁፅሪ ስጉኡ ከዓ ብፅልፅለ ይበጥሕ ነበረ ንኢየሱስ ርሑቕ ከሎ ምስ ረኣዮ ጎዩ ሰገደሉ ወኢየሱስ ወዲ ልዑል ኣምላኽ ምሳና እንታይ ኣሎኒ ምሳኻ እንታይ ኣሎኒ ከይተሰቀየኒ ብኣምላኽ እምሕለካ ኣለኹ እናበለ ብዓብይ ድምፂ ጨደረ ኢየሱስ ኣታርኹስ መንፈስ ካብቲ ሰብኣይ ውፃእ ኢልዎ ስለ ዝነበረ ጎዩ ሰገደሉ ይብል ኣጋንንቲ
ይሰግዱሉ ንክርስቶስ እግዚአብሔር ይመስገን ስለዚ ምሳኻሲ እንታይ አሎኒ ይብሎ አጋንንቲ ምሳናውን ወላ ሓንቲ የብሎምን እግዚአብሔር ይመስገን አሜን ንምንታይስ ክርስቶስ አውሽጥና ስለዘሎ መንፈስ አምላኽ አውሽጥና ስለዘሎ አጋንንቲ ምሳናውን ወላ ሓንቲ ርክብ የብሎምን እግዚአብሔር ይባረክ ካብ ርእስና ዝተልዓለ ይኮነን ካብቲ ክርስቶስ አውሽጥና ዘሎ ልዕሊ አጋንንቲ ዝኾነ ሓያል ዝኾነ ካብኡ ዝተልዓለ አጋንንቲ ክቆርቡናውን አይክእሉን እዮም ስም እግዚአብሔር ይባረክ ስለዚ ጎይ ሰገደሉ ይብለና ስለዚ ስምካስ መኒው ኢሉ ይሓቱ ብዙሓት ኢና እሞ ሌጌዎን ናንባል ሌጌዎን ማለት ብናይ ሮማ አርሚ ክንሪኦ ከለና ካብ 3000 ስጋዕ 6000 መብዝሖም እዩ ማለት ስለዚ ሰብ እዚ ብዙሓት ርኩሳት መናፍስቲ ዘለዎ ሰብ ከም ምዃኑ ኢና ንርኢ ሌጌዎን ስለዚ እቲ ሃገር ከዓ ገዚኦም እዮም ነይሮም ኣብቲ ሃገር ካብቲ ሃገር ከየውፅኦም ስለሞነ ይብል ዝገርም ነገር እዩ ሃገር ኣብቲ ሃገር ርኩሳት መናፍስቲ ሃገር ይሕዙ እዮም ካብቲ ሃገር ከየውፅኦ ለሞኑ ይብለና ኢየሱስ ክርስቶስ ናብ ሓደ ቦታ ናብ ሃገር ክመጽእ ከሎ ሃገር ካብ አጋንንቲ ትጸሪ እግዚአብሔር ይመስገን ሃገር ካብ ሕብረተሰብ ትጸሪ ሃገር ካብ ግለሰብ ርኩሳት መናፍስቲ ካብ ግለሰባት ይጸሪዩ እግዚአብሔር ይመስገን ካብ ሃገር ይጸሪዩ ካብ መንግስታት ይጸሪዩ ኢየሱስ ክርስቶስ ካብ ምህላው ዝተልዓለ እግዚአብሔር ይመስገን ስለዚ እንታይ እዮም ዝብልዎ ኣስታት 2000 ዝኾና ሓሰማታት ኣብቲ ወሰን ከረን ኣብኡ ሞጓሰ ነይረን ናብአን ክንኣትስ ፈቐደልና ኢሎም ክዛረቡ ከለዉ ኢና ንርኢ ኢየሱስ ክርስቶስ ከዓ ፈቐደሎም በቲ ንሱ ዝበሎ በቲ ዝለመኖ እቶም እቲ ጋንንቲ ዝለመኖሲ ብኡ ገይሩ ንወንጌል ጎይታ ክጥቀም ከለካ ኣብዚ ንርኢ እግዚአብሔር ስም ይባረክ እተው ኢልዎም ናፍተን ሓሰማታት እቶም መናፍስቲ ኣትዮም እተን ሓሰማታት ከዓ ኩለን ናፍቲ ባሕሪ ኣተዋ ይብለና ፍሉይ ነገር ምንዋፅ ኮይኑ ዘይተለምደ ነገር ኮይኑ እቶም ጓሶት ኣብኡ ዝነበሩ ሓደ ነገር ፍሉይ ነገር ጋሻ ነገር ርዮም ዘይሓሰብዎ ነገር እንታይ እዩ ዝኸውን ዘሎ እንታይ ዓይነት ናዕቢ ዝኸውን ዘሎ ከመይ ለንዘን ሓሰማታት ከምዚ ኮይነን ቀልጢፈን ኣትየን ሰንቢዶም ጎዮም ናብ ከተማታት ናብ ዓድን ከይዶም ንሰባት ንዑ ዝኸውን ዘሎ ረእዩ ተኣምራት ይኸውን ኣሎ ጉድ ይኸውን ኣሎ ብዙ ቦታ እዚ ኢሎም ክነግሩ ከይዶም ኢየሱስ ክርስቶስ ዝደለየ ወንሲ እግዚአብሔር ስም ይባረክ ሃገር የናዕባ ንወንጌል ትናዓብ እግዚአብሔር ይመስገን ብዝተፈላለየ መንገድታት እግዚአብሔር ይሰርሕ እዩ ስርሑ መስተንክር እዩ ሓሳቡ በአሰር አይርከብን እዩ እግዚአብሔር ይመስገን አሜን ስለዚ ከይዶም ጎዮም ህዝቢ ካብ ዝተፈላለየ ካብ ከተማ ካብ ዓድታት ናብኡ መፅዮም ምስ ረኣዩ ሓደ ነገር ተኣምራት ካብኡ ርዮም እቲ ብሰንሰለት ዝእሰር ዝነበረ ንነዊሕ ግዜ ሰብ እቲ ብመቑሕ ዝእሰር ዝነበረ ሰብ ኣብኡ ተቐሚጡ ኮፍ ኢሉ መቑሑ ተበቲኹ ንሓዋሩ ሰንሰለቱ ተበቲኹ ንሓዋሩ እግዚአብሔር ስም ይባረክ ታሪኹ ዝተቀየረ ሰብ ርዮም ተቐሚጡ ብክብሪ ክዳን ዘይነበሮ ክዳን ተኸዲኑ ኣእምሮ ዘይነበሮ ኣእምሮ ተመልሰ ሰብ ፍሉይ ሰብ ርዮም ሓቲቶም ሞ እንተደኣ ኮይኖም ዝምልሰሎም ዝገርም ነገር እዩ እግዚአብሔር ይመስገን ናብዚ ሰብ እዚ ኮነይልዩ ከይዱ ምሕር በቲ ብህፉእ ዝተፈልጠሉ እንደገና ከዓ ብፅቡቕ ንኽፍለጥ ፍሉይ ምልክት ዝነበረ ሰብ ኮነይልዩ ናብኡ ከይዱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ስም ይባረክ ምክንያቱ ንዑ ዝረኣይዎ ምእንትን ክስንብዱ ክገርሞም ከመይ ገይሩ ኮይኑ ክብሉ ወንጌል ይኾም ገይርዎ እግዚአብሔር ይመስገን
ናይ ወንጌል ፍሬ ወንጌል ይልውጥ ወንጌል እስራት ይበትኽ موحات يسبر وردت ناب كبرت يلوت يسوس تمارن لومن نزل عالم هياو يغزابير سمي يبارخ إذا وانجيل زي زتوهابه نزتوسون سبات زي كونس نعالم كله نفترة كله يغزابير يمسكن بزي ليلان قليلان زي بلو عليتات كيف لا لي قويتا نخلو از وانجيل زي هيبو እግዚአብሔር ስሙ ይባረክ አብ ኩሉ ስፍራ ዘዓይ ህያው ወንጌል እግዚአብሔር ስሙ ይባረክ ስለዚህ መጽየም መስራአይዎ ገሪምዎም በል ካፍቱ ቦታ ከኸደሎም ከአ ለመንዎ ይብለና ምናልባት ለተሽ ሐሰማታት قليل አይኮነን ብዙሕ ንብረት ካልኡን ከይውስኻ ኢሎም ክኾኑ ይኽእሉ ንዓበል ኪዲ ኣኽለካ አይሎሞ ጎይታ ኢየሱስ እታ ሚሽንቲኣ ፈጺሙ ናብ ገሊላ ተመልሲ እቲ ርኹስ መንፈስ ዝነበረ ሰብ ግን ምስ ክርስቶስ ክኸይድ ኖ ንዓድኣ ናብ ቤትካን ናብ ህዝብኻን ዝድጣዓምካዮ ዝዝራእኻዮ ኩሉ መስክር ኪድ ኢልዎ እግዚአብሔር ስሙ ይባርኽ ስለዚ ሕዝቦ ክኸይድ ኣይፈቐደን ስራሕ ናይ ክርስቶስ ዝትክእ ሰብ ተረኺቡ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ካብ ጎዱፍ የልዕል እግዚአብሔር ካብ ዝተደርበናዮ ዳኣከበና ሰባቲና እግዚአብሔር ስሙ ይባርኽ ንኸብሩ ክነገር ዝፀዋዓና ጽዋዓት ሙሩጻት ህዝቢ ቅዱስ ህዝቢ ካብ ጸልማት ናብ ዝገርም ብርሃን ዝፀዋዓና ናቱ ደግነት ክነግር ናቱ ግብሪ ክነግር ዝፀዋዓና ቅዱሳት ህዝቢ ሕርያት ወለዶ ኢና እግዚአብሔር ስሙ ይባርኽ ከምዚ ገይሩ ዘናገፈና ሰባት ኢና ስቕ ዘብል ኣይኮነን ወንጌል እግዚአብሔር ስሙ ይባርኽ ስቕ ዘብል ኣይኮነን ማንነትና እንድሕር ዳኣ ተረዲእና እግዚአብሔር ካበይ ከም ዘውፃና እንድሕር ዳኣ ፈሊጥና ወንጌል ስቕ ዘብል ኣይኮነን ኣይደቅሰካን እግዚአብሔር ካበይ ከም ዘውፃኒ ይፈልጥ ይገርመን ኩሉ ግዜ ይገርመን ተመሊስ ናፍታ ምዕራፍቲ ኣይዝኸይድ ተመሊስ ናፍታ ምዕራፍቲ ኣኸይድ ይገርመን ከመይ ገይሩ ፈሊኒ ከመይ ገይሩ ይሓሪሩ ካፍታ ቦታቲኣ ኣውፂኒ እግዚአብሔር ንርእስያስ ትገርመን እግዚአብሔር ህያው እግዚአብሔር ስሙ ይባርኽ ስለዚ ከይዱ ከኣ ኢየሱስ ከመይ ዝበለ ዓቢ ግብሪ ከም ዝገበረሉ ይብለና ኣብ ቁጥር 10 ኣብ 10 ከተማታት ክሰብኽ ጀመረ ኩሎም ውን ተደነቁ እግዚአብሔር ይመስገን ወንጌላዊ ኮይኑ ክነግር ጀሚሩ ኩሎም ውን ተደነቁ እሱ ክኸይድ ከሎ እዚ ሰብ እዚ ዘይኮነን ወይ ኣነ ከመልካ ዳ ክርስቶስ እዩ ከምዚ ገይርኒ ክርስቶስ ለዊጥኒ ብሰንሰለት ተእሰር ኣይነበርካን ኢኻ ነዊሕ ግዜ እወ ክርስቶስ በቲኽለይ መቑሑ ተኣሲርካ ደይኮንና ንፈልጠካ እወ ክርስቶስ መቑሐይ ሰቢሩ ኣእምሮ ዘይነበረካ ኣእምሮ ዝጠፋእካ ሰብ ደይኮንካ ነበርካ እወ ክርስቶስ ኣእምሮ ይመልስለይ ክዳን ዘይብልካ ጥራሕካ ደይኮንካን ዝነበርካ ወይ ክርስቶስ ናይ ጽድቂ ክዳን ከዲንን እግዚአብሔር ስሙ ይባርኽ ሕጂ ግን ክርስቶስ ስለዝረኸበኒ ካልእ ፍጥረቴ ማንም ብክርስቶስ ሓዱሽ ፍጥረት እዩ እግዚአብሔር ስሙ ይባርኽ ሃሌሉያ ክብሪ ንጎይታ ይኹን ክብሪ ኩሉ ንዕኡ ይኹን እግዚአብሔር ካብ ውርደት ዝኽብር ኣምላኽ እዩ ዘለና እግዚአብሔር ይመስገን እቲ ዝገርም ነገር ከኣኒ እዞም ሰባት ዘን ጌርጌርሶን ዘለው ኣዝነብሩ ሰባት ኣይሁዳውያን ኣይኮኑን እቲ ዝገርም ነገር ኣይሁዳውያን ኣይኮኑን ናይ ግሪክ ካልቸር ዘለዎም ሰባት ኣሕዛብ እዮም በዚ ኣጋጣሚ ንደቀ መዛሙርቱ እውን ወንጌል ንፍጥረት ኩሉ ከም ዝኾነ
يزمهرم زلو نأيهداويان ترح يكونن እግዚአብሔር ስም ይባረክ ወንጌል ንፍጥረት ኩሉ ወንጌል ኪዱ ስበኹ ይልዎም እግዚአብሔር ዝኣመነ ተጠምቀን ክድሕን እዩ ጎይታ ኢየሱስ ይባረክ ስለዚ ናብዚኦም ኮይዱ ምክንያቱ ሓሰማታት አይሁዳውያን አይበልዑን እዮም ከም ፍንፉናት እዮም ሓሰማታት ስለዚ ኣብዚ ሓሰማታት የፍሪዩ ከም ዝነበሩ ኢና ንርኢ ኣሕዛብ ከም ዝነበሩ ኢና ንርኢ ስለዚ ናብዞም ፍንፉናት ዝተባሃሉ ናብዞም ዝተንዓቑ ኢየሱስ ክርስቶስ ናብኦም ኮይዱ እግዚአብሔር ስም ይባረክ ጎይታ ዘይንዕቕ ጎይታ ዘይፍንፍን ኣምላኽ እዩ ዘለና እግዚአብሔር ስም ይባረክ ታሳምራዊት ሰበይቲ ኣብ ወንጌል ዮሐንስ 4 ምዕራፍ ክንርኢ ከለና ብጣዕሚ ዝገርም ነገር ተመሳሳሊ ነገር ኣለዎ ምድሪ ይሁዳ ሓዲጉ ናብ ገሊላ ክኸይድ ግዲ ኾኖ ይብለና ግዲ ኾኖ ግዲ ዝኾኖ ነገር በጀካ ወንጌል ካልእ ግዲ ዝኾኖ ነገር የብሉን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኩሉ ክንሪኦ ከለና እግዚአብሔር ይመስገን ስለዚ ኣብ ሓንቲ ሲካር ትበሃል ከተማ ዒላ ናይ ያዕቆብ ኣብ ኣደኺሙስ ኮፍ ኢሉ ነበረ ይብለና ድኻሙ ፍጹም ሰብ ከም ዝነበረ ከዓ ንርኢ እግዚአብሔር ስም ይባረክ ገሊኡ ክድቅስ ትሪኦ ከም ሰብ ገሊኡ ክደክም ኩሎ ንሪኦ ፍጹም ሰብን ፍጹም ኣምላኽን ጎይታና ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር ይመስገን ስለዚ ኣብኣ ኮፍ ኢሉ ፍታጥቃ ዒላ ናይ ያዕቆብ ኣብኣ ቀትሪ እዩ 6 ሰዓት ይብል ቀትሪ ፀሓይ ዘለዎ ቦታ ግዜ እዩ ኣብቲ ግዜቲ ማይ ዝቅድሓሉ ግዜ ኣይኮነን ማይ ዝቅድሓሉ ግዜ ይኮን ማይ ዝቅድሓሉ ግዜ ናይ ምሸት ፀሓይ ህድእ ምስ በለይ ኣብ ዘፍጥረት 24:11 ተዳሪና ኣጋምሸት ማይ ከም ዝቅዳሕ እውን ይነግረና እግዚአብሔር ይመስገን ስለዚ ኣብታ እዋንቲ ልክ ቆፀሮ ከም ዘለዋ ዛ ሰበይቲ እዚኣ ሳምራዊት ልክ ኣብ ኣኾሎስ ኢየሱስን ዛ ሳምራዊት ሰበይትን ተረኺቦም ኢየሱስ ከዓ ደይሱ ዳእታ ይደልያ ኢሉ እግዚአብሔር ይመስገን አሜን እግዚአብሔር ይመስገን ጎይታ ከተማን ክልውጥ ሓደ ሰብ ይዝደሊ ሓደ ሰብ ይዝደሊ እግዚአብሔር ስም ይባረክ ሃገር ንክልውጥ ከተማን ክልውጥ ብዙሕ ኣይኮነን ዝደሊ ሓደ ሰብ ይዝደሊ እግዚአብሔር ይመስገን ንእሽተይ ነገር ክንዲት ደበና ታክል ክንዲት ሰብ ትኸውን ደበና ይደሊ ምድሪ ማይ ከስትያ እግዚአብሔር ስም ይባረክ ናብ ሓደ ሰብ ከይዱ ገርጌርሶን ንክልወጥ ንክሰብኽ ሓንቲ ሰብ ከኣብዚኣ مساء قداي الله وقيتا يسوع كريستوس يفلت يسار الله زي يتفلت مبري يسوع كريستوس بتسعة كم تمسك كل فلت إجابير سمي بارخ نعايدلي نعام سرخبا حسابو دشلت أنا جرس سلزلوا إجابير نمنتاي كم مخانو سبي خطك أم زدلي إجابير يمسكن سب خطك أم يدلي كافتم إجابير تكمل لهم سبات كنا خنركب إجابير يردعنا إجابير يمسكن سبي دلي إتزيد اليوم سبات كاج التوارد وجتنعق سبات بوم غير عيود عي إجابير سمي بارخ سلازي إذا سبيت زيات أبق إلى متى نمجي مريا زجرم سا سبيتيا وسخا سباي أبصم ويجزي وش زخا على زجرم كلا أي نجر وسو أي هداوي سخا سامراويتيا سامراويانن أهداوين تارخبهم حبرتون أي نبرمن فنفنات تباهيلهم زتدفود تتصليهم أزيم تتصليهم بأيهوداويان با أيهوداو سبعي كاي أنت سبيتي ماي كوتاستي نيبلا غيريمو أكويا نسخة أيهوداويها أنا خا سامراويتي كمي يخا ماي كاب تدلي لاتو آيتي ما يشتي نزبلك زلو أنت تفلتسي كاو مدى خنيركي صاما هوت ما هذا كنيري الوقت زابير سمي بارخ
ካልእ ማይ ቀዲሓ ክትከይድ ይደልይዋ ዘሎ ጌታ ኢየሱስ ክርስቶስ ሰማያዊ ማይ ቀዲሓ ክትምለስ ይደልይዋ ዘሎ እግዚአብሔር ስሙ ይባረክ ምድራዊ ማይ ቀዲሓ ክትምለስ አይኮነም ሰማያዊ ማይ ንዘለዓለም ይልውጠካ ምድራዊ ማይ ግን ደጋጊምካ ክሰቲ ይገብረካ ስለዚህ ዕትሮኣ ሒዛ ዝመፀት ሰበይቲ እያ ማይ ኮታ ኣስቲን ይበላ አይሁዳዊ ምስ ሳምራውያን እንታይ ትብሎ እታ ሰበይቲ አይሁዳውያን ታሻዓይ ኣብ ራብዓይ ምዕራፍ ወንጌል ዮሐንስ ፍቅዲ 9 አይሁድ ምስ ሳምራውያን ኣይተሓባበሩን እዮም እሞ እታ ሳምራዊት ሰበይቲ ንስኻ አይሁዳዊ ክንስኻስ ካባይ ሳምራዊት ሰበይቲ ደኣ ከመይ ኢልካ ማይ ኣስቲኒ ትብል ኣለኻ ኢላቶ ኢየሱስ ክርስቶስ ድማ ህያብ ኣምላኽን ኣስቲኒ ዝብለክ ዘሎ መን ምዃኑ እንተ ትፈልጥሲ ንስኻ ግዳም ለመንክ ንሱ ከዓ ማይ ህይወት ማህበኪ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ማይ ህይወት ኣለዎ አሜን ማይ ህይወት ክህባ ይደልዩ ልባ ክረኽባ ይደልዩ ደሎ እግዚአብሔር ይመስገን ዋና ልባ ክረኽባ ዋው ክትብል እግዚአብሔር ይመስገን مستتن كفسب أي ملسني تنكافينا إجابير يسوع كريستوس نوشت أخاطو يدلي للقص نابل إجابير سمي بارخ سلازي تاسبيت دما قويتاي مقدحية بالكان إذا علازي كعميقيو كابيدا أخاتهم سي أخاتي إتما هوت تبلو نسخادو خافتي ما يذهبنا أبونا يا أقوب كابونا تعبي خانسخا نسخاس منيخا ما ننتو كتفلت أودليا حاسس كتولو دليا እግዚአብሔር ስሙ ይባረክ ጌታ ኢየሱስ ክርስቶስ ካስ ስንዳበለ ናተገልጸላ ኸይዱ እግዚአብሔር ይመስገን ምስተገልጸላ ድኾነቶ ክንረይና መወዳታ ስለዚህ ኢየሱስ ድማ ካብዚ ማይ እዚ ዝሰቲ መሊሱ ይጸምዩ የተኻብተ ኣነ ዝህቦ ማይ ዝሰቲ ግና إذا أنا ذهب معي أبو نزل عالم هوت فالفال عين ما يو زخون يبلا نزل عالم فالفالي ما يو زخون وإذا تمليسه كابزي كي قدح مخايت سمع زيت سمع زفالفال ما يزي نسو هابني إلى أجزابير مسكن وسوق هبك أمسك يدبل قويتا يسوع آمين زابير مسكن فالفال ماي بالي كيدي سبعيكي تصوعكي نابزي مسي يبلا سبعي بالليل حقي تزاريبكي حمشته سبوت نيرمخي زي حج زلو سبعي ون سبعيكي ايكونن مسبلا ناي وشت اقودك اني نجيروا اسخا نبي مخانكا رئي الله لا تكزابير مسكن جمر النبي مخانو على ليا مالت نبي مخانكا نقربت متي حجي نقربت متي እግዚአብሔር ስም ይባረክ ለውጥ በውስጥ እናሰርሕ መጽዩ እናሰርሕ መጽዩ ነብይ ምዃኑ ሪያ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ክብርን ጎይታ ይሁን አሜን አቦታትና አብዝኸረን እዚ ሰገዱ ንስኻትኩም ግና إتاك سجلوا لازق بقى سفرة أبي يرساليم يا تبلو إلى خات نقرأ يسوع بلا أتسبيتي أبزخرا نزي يخون أبي يرساليم ديش قدرلو جزيك متي هالليا نسخاتكم نزي تفلتوا أخم تسجدوا نحنا جنا مدحان كاب أيهود زخنا نفلتينا نسجد إجابير منفسيو نسجدوا له خاب حق أن بمنفس نسجدوا له سجدتي إزدلي كنا يسجدت ساعات كأحجي عائلو كنا جرا خلو نبره الله ما تخلو نري زابير سمي بارخ هاللويا شعوخا أنت إلى تخلعي لا سبيتي كريستوس زبلوا مسيح كم زمت كو إذا فلت أتزي الله هني تبلو زابير سمي بارخ
ጎይታ ይባርክ ቀሪባ ደሐቂ ሞዳ ኣነ ኣይሱንዴ ኢልዋ ዑትራኣ ድርቢ ያቢላን ሰማርያ በቃ ተረኺባ እግዚአብሔር ይመስገን ሰማርያ ከተጥለቀለቀ ሕጅ እግዚአብሔር ይባርክ ንሰማርያ ዝኸውን ፈልፋል ማይ ሒዛ ኸይዳ ካብ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንኹሉ ደስትን ሰማርያ እግዚአብሔር ስሙ ይባርክ ንሃገርና ዝለወጥ ፈልፋል ማይ አባና አለው እግዚአብሔር ስሙ ይባርክ ንሃገራት ዝለወጥ ፈልፋል ማይ ወሐይስ አውሽጥና አሎ እግዚአብሔር ይመስገን زماي حزي حزا نعو ناي وشتي كله زفلت وشتن كلاليتن زفلت أملاخ ناي وشتي كله زفلت نعو رأيو ويلاتم ناقويو ما تيام እግዚአብሔር ስም ይባርክ ኢየሱስ ክርስቶስ ድማ ነዚ አይደልዩ ሓደ ሰብ ይዝደል እግዚአብሔር ይመስገን ሓደ ሰብ ንዓለም ይግልብጥ እግዚአብሔር ይባርክ አሜን هاليلويا ذا سبيت زي أخاني تفلت الله تاريخ اللوا فلا يسوون زنبر ويا لمن تايبتي ما يزيك الدحلو ساعات كم زمتت نسات فلت يسوع كريستوس ونفلت سلازي نعا أمريكا نعا خرخ بعد اللي قلت يسوع كريستوس سماريا نه قليل أخيت كله ذا سبيت زي أخاني قد زبالو ميشن أب سماريا خاني كفتسم كله بريو እግዚአብሔር ይመስገን أبز خورنا يو بوتا أجرنا أبز رجوع فلي نجار كنجبر صواعد على እግዚአብሔር ይመስገን أبز خورنا يو زفل في الماي أو وشتنا أم مدربدا وشتي في الفالماي زلنا سباتنا እግዚአብሔር ስሙ ይባርክ ስለዚህ እግርና أبز رجوع بزتفلالي أجات أميتات እግዚአብሔር كتكملنا يخيلي إحنا جن ريدي خنكون يقبعنا እግዚአብሔር يمسكن أبز عمت زي فلي نجار እግዚአብሔር أبي هوتنا حجبريو فلي نجار كجبريو آمين ويتذهبنا زل العالم أو في الفالمايات كوحزيو نبوزحات نبرخات كجبرنا እግዚአብሔር سلازي عطراء حديقة خيدا ناب سماريا زقبر كوزا بلا زنقرني سب أي نعور أيو ندعو كريستوس إيه خوم بلتهم قاب كتما ناب وموصو يبلنا እግዚአብሔር يمسكن دك أما زامرتقن قدم يلنا خابت زنببنا يو مقبخ عدقو خيدوم هم زنبرو السجن سرح وانجيل يسرح كم زنبرا إنا نرئي قويتانا يسوع كريستوس موسيام كعزب بلع يبلو أنا سي نسخاتكم زي تفلتوا بالعيش سالني يبلو السخا فقط اتزلع خنين يا بوي فتسامي له سي بالعي سي تمنيتي لو እግዚአብሔር ስሙ ይባርክ بالعنا يا كريستوس فقط أبو فتسامي ህዝቢ خدحني እግዚአብሔር ስሙ ይባርክ ኢየሱስ ክርስቶስ ዘመጸሉ ተልእኮ ነዚ ህዝቢ ክድሕን ህይወቱ ይብና ህይወቱ በጃና ይሕልፍ እግዚአብሔር ኣብ መስቀል ተፈጸመ ኢሉ እግዚአብሔር ይመስገን ነቶም ርሑቃትን ቀረባን ዝነበርና ኣብ መስቀል ቀቲሉ ሰላም አበሰረና እግዚአብሔር ይመስገን ሰላም አበሰረና ንአይሁዳውያን ኮነ ንአሕዛብ ኮነ ቃል ዕርቂ ይብና እግዚአብሔር ይመስገን ክርስቶስ ሰላምና እዩ ስለዚህ ሰብ መጽዮም ኩሉ ብዙሓት መጽዮም 30 ተሻዓተን ክንርኢ ከለና ፍቅዲ ስለቲ እታ ሰበይቲ ዝገበርክዎ ዘበለ ነጊርኒ ኢላ ዝመስከረቶ ቃል ካብታ ከተማ እቲኣ ብዙሓት ሳምራውያን ኣመኑ እቶም ሳምራውያን ናብኡ ዝመፁ ሙሳታቶም ክቕመጥ ለመንዎ ቶም ፍንፉናት ነታ አይሁዳዊ ሙሳታቶም ክቕመጥ ለመንዎ አቡኻ ክልተ መዓልቲ ወዓለ ፓስተር ወይታ ጂዚ ይባርኮ ዘገርም ትምህርቲ ረብዕ ይህበናሎ
كتاتولو يجرمني بقى يجرمني معرف عسرته يجزلو مثلني تري سمعوا نيري ني بيتروسي أمونغو بيتروسن أمونغو تي حلقة ميتي كارنيلوس إجزابير كمية عينة مدلاو كم تجبر ني بيتروس كم من تاي أتحساس بقى إجزابير كم زناقفو بذكرم تمرتي يهبنا له إجزابير سمي بارخ رخصاتن زي بلو أب سماي نوتم رخصات زبحالون بوتا خمزن لوم برأي كمزر أيو إنسساتات زتفلالي إنسساتات سرست جزء قدعة كمزر أيو نبيتروس رئينا كابزي حرير كابلا كبلو خلو أزجي نبيتروس كمزر شجورو نري حرجن إجزابير تمجلات اتيم صحابه لكي رخص زبحال أبز مدري مفرلا عليتن يلن لك كرسوس نخل لحنا أيلو إجزابير سمي بالخ ردي وفتعلو زتحساس بازي أفريس اللو إجزابير سمي بالخ سلازي مسبع القرنيلوس تحويسو قال أملاخ نخنقرم زبقاء إجزابير كاب سماي إذا مجلات أزدي سلازي حبي إجزابير سمي بالخ آمين سلازي كريستوس نوانجيل كله بزح من قدتات يتقن تقرمن حنتقال الله أبزي بزمن نوح كنرق خلنا إتن عالم كله زلو هياوز بلا كله خطف كله إجزاء بهير حتيات مخنيات أفتوانتي حدث ترخيبو سخاء نوح يجزاء بهير سمي بارخ نوح ترخيبو كم بعل نوح يجبرنا كم بعل نوح يجبرنا إجزاء بهير سمي بارخ إجزاء بهير زرعيو نوح صديق كارخيبك كأي أب زمن زي أب كورات تكون عالم أب حتيات زبوجه عالم نيجزابير ريبريزنت جيرو زقمة بارع نوح كم خوينا خنركب إجزابير يردان حواتي سلازي سب يتكم كما أتم زمسول سب يدلي إجزابير يمسكن انتي كبلو خلو نري بزعبات الانسساتات موكسو زملسان زي ملسان شخونا زي تسنتقن رخصاتن زي رخصاتن كم زلوا أبولي كدان نرينا كلت إذن كلن إنسساتات إزيئن أنا ستيتن تبعتين نام مركب يأتي إخا كل خلو نري بزح عليتن بزح يبلو أب معرف شدشته أب زفترة كنر خلنا نابون خاطوان أفتا مركب مسل ذهبن إجزابيريو إجزابير سمي بارخ نجرجن زتتقملو نعين نخبر زتتقملو بارياجن نويو السن انتاي كم زخونا أيفلت عن النيران منم نجر زفلت أو نجر يبلنن حواتي نكورستات زي فلتو أمنتي أمرهم زلهم قر منم نجر سلك منفسه نجر أفلت أيبلهم برهان زي برهالهم أبس المات زمال على شيء وتوم زي برهالنا كنحبر كومنو إجزابير يكبرنا إجزابير سمي بارخ عليتات زبحال يلن كل نفترة كله يلو إجزابير مسكن زنري أنزلنا أنسساتات كاو زتفاريا يعني سلازي نابو كأتوا إذا نجر مسل زي ذهبن تمركب من نخط الدالو إجزابير فقط نونو أقدمه زي تزاربه أبا أن خاطوا عدل زي ذهبن معلو إجزابير سمي بارخ سلازي إذا ما عصوا من السماوات بكريستوس نخلو زي تعدل أيو نجرجن حبرت خنكون أبكن دكريستوس كوينا كنمعد يجبا إجزابير مسكن بس أملاخ تعرقوا نابلنا نعرق سبات كوينا كنركب إجزابير يدلينا اسم إجزابير يبارخ إجزابير تمالن لومن هياويو آمين إجزابير عزيزو يباركم عامتكم كله يبارخ إجزابير نفولي نجر إجزابير يساقرنا إجزابير سمي يبارخ رأيتاتنا يسفح نيرستروشن جزء يقبرلنا أب هاجرنا فولي نجر قاشا نجر نسمع له عمت يقبرلنا
أبزع عدي فلي نجار أبيوتنا بفلي نجارنا إجزابير نجار نسسنلو بدك أنا نحجوسلو فرتات إجزابير يجبرنا حواتي إجزابير هياويو كافت من شتات خلو إجزابير كفلق إجزابير سمي بارخ زتفعل عليه أجاتات كمان خوات إجزابير زتدبي نجارات بحمد تدبي مليسنا إجزابير قوي تسراوت كفحرة إجزابير مسجن أجاتات كبزحيو رهبات كخوانيو كن فرقنا إجزابير سمو يبارخ نيجيرار قاسوت كعقتنا أيكولونيوم إجزابير سمو يبارخ نحنا إجزابير سباتنا دوباتنا خسفحيو كن فارقنا كن بزحنا إجزابير مسجن كن عبينا بخلو نجاراتنا إجزابير كسفحنا دوباتنا خسفحيو إجزابير أملاخنا هياويو إجزابير مسجن زوريو زمرحو باروت إجزابير كتسي إجزابير مسجن من البات يترد عنان يخون امبر اما كلنا ون فلويت صقاتات زلوم كم زلو منم طرطر يبلين እግዚአብሔር ስሙ ይባረክ አሜን አዚዩ ዘጸገውና ሰባቲና አዚዩ እግዚአብሔር ፍሪ ነገር ኣብ ህይወትና ዝገበረ ሰባቲና እግዚአብሔር ይመስገን ብዛዕባ ዛ ማሕበር ዚኣ ክሓስብ ከለኹ ኩል ግዜ ልበይ ይፍሳሕ ይሕጎስ እግዚአብሔር ይመስገን بفلاي حيالي جيرس لازخنكو عبزناي محبر زي كريو خلوخ نداس السنة كريو خلوخ مليشي يحقوس كم يقولك زابير عبزي عبسحنا كم يقولك زابير عبزي عبسحنا صراحاتو يندقر مني ينبرك زابير سمي بارخ قويتا نعوقو زقبرو باروت سلازم صيه زابير سمو يبارخ سلازي زابير ممليسو خسفحنا يحجون بخلو نجرنا نا إجزابير نجر نداقبرنا نفس أمنان سرف زمننا كيدنا إجزابير عزيزو يباركم زمانكم يبارك أستر كبرنا أملاخ يهون እግዚአብሔር ይባረክ ኢየሱስ አብዘለው ሐርነት አለው ኢየሱስ አብዛቶ ፈውስለው ኢየሱስ አብዛቶ አርዑት ዘበለው ሁሉ ይሰባበር አጋንንት ዘአሰርዎም ሰባት ይፍትሑ ኢየሱስ ጥራይ አሉ አንተ ኢየሱስ ጥራይ አሉ አቤትኩም ኢየሱስ ጥራይ አሉ አበገልግሎትኩም ኢየሱስ ጥራይ አሉ አብሐዳርኩም ኢየሱስ ጥራይ አሉ ንሱን ተሎ ምን ንጋፋሉ አዛናይ ገርጌሶን ታሪክ ከነገር ከሎ አነ ሊትራሊ አብይወተይ ዝኾነ ነገር አሎ አደም ወደ 18 ዓመት አቢለ ከገልግል ከለኹ ሓንቲ ሰበይቲ 999 አጋንንቲ ዘለዋ አቤተ ክርስቲያን መጽያ ልክ ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ኢለ ነቲ መጽሐፍ ግንጽል ከብሎ ከለኹ ልክ መብረቅ ከም ዝወረደ ልክ ከም ሃርሞ ከሎት ናይ እግዚአብሔር ኃይሊ ኢየሱስ ክርስቶስ ኣብ ማእከል ተረኺቡ አጓላ ብዛዓደላታ ሽዑ زم كندز أخلو هجاننتي 999 قبل جيون العليهم أتسألي لهم أبتون قلا أتيانيرا جابير كنا ناقفوا يسوع أبزلوا من نقافلو يسوع أبزلوا فوصلوا نسوت رأي هلو أبكر جيسون مسمى تاريخ نايس سبع أيزلويتو أب سماريا مسكدن أي تسويت تاريخ لويتو سالسان شمونتن عمد تدنس سبعي قويتنا يسوس فويسو طعي جيرو تاريخو لويتو أبتا تبغت تبهال دقن نوي حمتات تسنكيلو زنبر سبعي برورن ورقن يبلنا انتزلنا قلنا نبكا بسم يسوس كريستوس نازريتاو تنس مسبلو تنسيو يسوس قال له هياو يسوس
حجون كعيي تاريخ كغير يسوس أبزلوا محوى له يسوس أبزلوا هيوت له يسوس أبزلوا فوس له يسوس أبزلوا حرنت له كبرنا أملاك يخون زخونا يخون نجر مهلاون زي مهلاون أقداسي كونن يسوس تراي مسحي يحلو أنت خم بلو يسوس كلها ناس كنبل يسوس تراي مسحي يحلو يسوس اتهياو أملاك اتزناقف اتزفوز اتزمحر اتتاريخ زلوت يسوس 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 سترا يهلو رينا يوينا يسوس حيل زلو وسمو كبرنا أملاك يخون كابزل لنا يحف كنبرينا أمو نزود أملاك نزيه يوزقون يسوس أدونا العلنا خنبار خوينا حفلنا هاللويا أبعد مينا زمعلت ززو السخا قويتان السيو أبيتخون ركب زخ على قويتان السيو نسيو سيطان الناس معسكي يسوس نبال كلنا بعنسا يسوس نسو كريستوس بعنسا يسوس نسو انت زهير له انتاي دولن دايو يسوس كبرتنا يسوس هيوتنا يسوس مدحنا يسوس ترقم منبارنا يسوس ندعو نصغاتكم نعي ترقم منباري يسوس هابتي يسوس حيلي بيسوس يزنبر زلقو كبرنا أملاك يخون داونا العيل ناسكي نباركم يسوس أبيت نفس وكفكم يسوس أبهيوتكم يسوس أمدك أسكم متنساكم يسوس زبرخ ود أملاك يسوس تتحرد قنشل دمو زفسسه زعدقكم بخبر دم زعدقكم يسوس أبهيوتكم يسوس أبنابراخم يسوس أولدكم يسوس أبهابتكم يسوس أبكبرتكم يسوس نسوت راي تبروخ ود أملاك قويتا يسوس نباركك انت ايوتنا زفتحك تاريخنا زلوتك ولد أملاك زقبركنا يسوس كبر نبكالونا أبسما يكون أم مدري نتمحتم كفتحو زخيل حادث لزي ترخبه أنا يوهنس بخخو دحرقنا اتقاب نقد يهودا زخونه كم قنشل التحرده كم انبساز سعره نسو قنا مسأة ملاك قابله نسو نتمحتم كوسدو نتمحتم كفتحو سعيرو يو خمتباهله أنت السعرك يسوس ناي هوتنا تاريخ وقزي أبهر زغيرك محتم تقبرو محتم زسبرك أرعوتنا زسبابرك هوتنا زلوتك ودام لخ أمنا يزلالم مزقب هوتك نتصحف عدل زهاب كاننا قويتا نخبرك كالونا باخا بمنفس قدس تملينا باخا تسقى رخيفناينا باخا هوت زلالم رخيفناينا موت تمسكن كل خبرنا خان بكالونا كل زمننا خان قلقلك كل زمننا خان خبرك كل زمننا سمكان دقاقمنا بمسوع እግዚአብሔር ክንወድሰካ እግዚአብሔር زحيل زهابنا ጸጋኻብنا ወጎይታ ካብዘን ወጻለና ክንወጽእ ከለና ከም ትኽንገረና ጸንሐ ነገር ትብስራት ክንከውን ደግፈና እቲ ተኣሲረ ዝነበርኩ ኣነ እኮ ተፈታሕኩ ኣርዑቱ ተሰብረ ነጻ ዝኾንኩ أنا كوي زخا يسوس غير ونابلنا خنمسكر كننجر وانجيل كننجر قويت عن نفس وكفنا تعتقنا باسم يسوع كريستوس نصلي كل خبرنا عخا يخون سلازنا برنا غزي تمسكن مقدنا كلنا عخا حلفنا نبكى بسلام نبيتنا ملسنا معالت سلامن معالت دحانن قبرلنا كل خبرنا سمكا باسم يسوع امين
ክብርና አምላኽ ይኹን በረኸት ክንቅበልና ዳውን አልዒልና እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም ሰላሙ ድማ ይሃብኩም እግዚአብሔር ምእታውኩምን ሙጻእኩምን ምድቃስኩምን ምትንሳእኩምን ይሓሉ ኣብትኸድዎ ዘበለ ኩሉ ሞጎስ እግዚአብሔር ኣብ ገጽኩም ይኹን ክፉት ናይ በረኸት ሰማይ እግዚአብሔር ኣብ ልዕሊኹም ይግበር ዝበረኸት ዚ ብስም ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ኣብ ልዕሊ ነፍሶ ከፍኩም እምብረለኹ ተባረኹ ምስ በረኸትኩም ኪዱ አገልግሎትና ወዲና ኢና ብማዕዶ ብቅዱስ ሰላምታ ሰላም ተባሃሉ እግዚአብሔር ይባርክኩም
1,000 generations, and your family, and your children, and their children, and their children. May His favor be upon you, and 1,000 generations, and your family, and your children, and their children, and their children. May His presence be before you, and behind you, and beside you, all around you, and within you. He is with you, He is with you in the morning, in the evening, and you're coming, and you're going, and you're weeping and rejoicing. He is for you, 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 He is for you. I know, and amen, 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 amen. May His presence go before you, and behind you, and beside you, all around you, and within you. He is with you, He is with you in the morning, in the evening, in your coming, and you're going, and you're weeping and rejoicing. He is for you, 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 He is for you. Lord bless you and keep you, make His face shine upon you, and be gracious to you. Lord turn His face toward you, and give you peace. Amen, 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 amen. Lord bless you and keep you, make His face shine upon you, and be gracious to you. Lord turn His face toward you, and give you peace. Amen, amen, amen. We sing amen, amen, amen. May His favor be upon you, and 1,000 generations, and your family, and your children, and their children, and their children. May His favor be upon you, and 1,000 generations, and your family, and your children, and their children, and their children. May His presence go before you, and behind you, and beside you, all around you, and within you. He is with you, He is with you in the morning, in the evening, and you're coming, and you're going, and you're weeping and rejoicing. He is for you, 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 He is for you. May His presence go before you, and behind you, and beside you, all around you, and within
Okay, guys. Now I'm gonna be preaching today, so we'll start off with prayer. Dear Lord, thank you for just blessing us and bringing us to just your place and letting us praise you and read about your word and just learn more. I thank you for bringing us into 2021 with such grace. Lord God, I pray that all the blessings that you have for us and all the plans you have for us in 2021 are fulfilled. And I pray that we're able to walk your path and learn from your word. In Jesus' name I pray, amen. Hey guys, Happy New Year. So today since it is the New Year, I'm gonna be talking about new beginnings and restorations. And so pretty much I'm just gonna be taking stuff from the word and how we can make sure that this new year is fruitful. And so things that I think we should start off with, like what we should pray for in this new year are for God's purpose and plan to be, just for us to work through that and for us to walk through his purpose for this new year. I think we should pray for protection, considering the last year we just had. And I think we should pray for a closer relationship to our Creator and just to be able to connect with God on a deeper level and just to be able, anything that we think that we should improve from the last year, I think we should be able to pray for that. And then lastly, I do think we should be grateful and thankful for this past year, even though our past year wasn't like the ideal year. I do think we should learn to be thankful and grateful for it because if we do have a true relationship with God, we should be able to see God's plan through the desert. So we should be able to see why things happened in our life that did and just learn from them. And so to start off, we're going to start off with Isaiah 43, and it says, 18 through 20. It says, "Forget the former things, do not dwell on the past. See, I'm doing a new thing. Now it springs up. Do you not perceive it? I am making a way in the desert and streams in the wasteland. The wild animals honor me, the jackals and the owls, because I provide water in the desert and streams in the wasteland to give drink to my people, my chosen." So pretty much in at least 18 and 19, God is saying, forget the former things, do not dwell on the past. See, I am doing a new thing. So to be able to receive the blessings that God has for us this coming year, we need to be able to not dwell on the past and any negative thing that did happen in the past year. Yes, we should remember it so that we can look up and just always see, oh, this is where I came from. This is what God has done for me. It's good, but to dwell on the past and just to say, oh God, like, why was this past year so awful? Oh God, why did this happen? Why did this happen? It's not fruitful. It's pretty useless because God says he will provide for us. God says he has a plan for us. He knows what he's doing. And he's telling us to forget on the past. Forget about the past. Not completely, but just forget about it so that we can focus on the blessings that he does have for us and the plan that he does have for us. So we should be able to pray. And even in in verse 20, it says, "The wild animals honor me, and the jackals and the owls, because I provide water in the desert and streams in the wasteland to give drink to my people, my chosen people." So pretty much this past year may have not been the ideal year, but God still provided for us. We're still here for a reason. So it just shows that God's purpose and God's plan with us isn't done yet. So that's something we should be able to look forward to. And because he's provided for us so much this far, we should still be able to be thankful by just looking at all the blessings we do have and not focusing on the downsides. So moving on, what else we should do this new year is just looking forward to reap the harvest that God has planned for us and just to receive the blessings that he has for us and just how to do that. And so in Jeremiah 31, 2 through 5, it says this. This is what the Lord says. "The people who survive the sword will find favor in the desert. I will come to give rest to Israel. The Lord appeared to us in the past, saying, I have loved you with an everlasting love. I have drawn you with loving kindness. I will build you up again, and you will be rebuilt, O Virgin Israel. Again you will take your tambourines and go out to dance with the joyful. Again you will plant vineyards on the hills of Samaria, and farmers will plant them.
and enjoy their fruit. So this is God prophesizing, or this is the prophecy, that when we survive the sword, when we survive the hurt, when we survive the pain, God has favor on us. God has blessings in store for us. God has, He has a plan. He knows what He's doing. God isn't meant, He doesn't want to hurt us. So for us to have that mindset of, oh, this bad thing happened, why? We should be able to say why, but not question God. We should be able to say, oh, this is a part of God's plan, and just trust Him in that, because when we trust Him, He literally says right here, you will find favor in the desert. I will come to give rest. God will, once we trust God, we will have a sense of peace, knowing that He's in control of everything, knowing that our life is in His hands, and that He's not done with us, and there are better things to come, because that's literally what He says. He says we will enjoy their fruit of what we planted. So all these good things will come back. Any hurt that we face it won't last. So pretty much the pain ends, it doesn't last. And to be able to reap the harvest, we need to be able to trust God. Going on to Jeremiah 31 through 32, this is pretty much looking forward to new promises and how we can do that this next year by trusting in God. So pretty much just an extension. And it says, the time is coming, declares the Lord, when I will make a new covenant with the house of Israel and with the house of Judah. It will not be like the covenant I made with their forefathers when I took them by the hand to lead them out of Egypt, because they broke my covenant through, though I was a husband to them, declares the Lord. So pretty much this verse is saying is an example of how we should look forward to new things, how we shouldn't expect to receive the same. So this past year, it's a good example of how this past year wasn't the ideal year. This past year wasn't probably what we expected, but with this new year, the Lord is, He's talking about Israel, but it's a good example of how we can look forward to new things, new promises, new blessings, and just how we should know that He has a plan for us, and it won't be like this last year. We should know that everything He does have planned is. Wait, what was I saying? Okay, this is what you should add. I like that. So when you say that everything that He has planned for us is for our good, because in Romans, No, it's I have another verse. no. But you should add this and say in Romans it says, for those that love God, everything is done for their good. Yeah, that's not okay. Yeah, but I need to see how the verse is really worded. Okay, Can you look up the real, which one? the Romans verse? Oh yeah. Because it's not worded like that. Oh yeah, I know it's not, but for those that love God. It's like Romans 8:28, and we know that God works all things together for the good of those who love Him. Oh, all things work together for the good of those who love God. Yeah. Well, and we know that God works all things together for the good of those who love Him. Actually, just read it. Huh? I don't know. Yeah. It's a really powerful message, though. That's good. You're coming. Oh my God, it's still recording. It's fine. Do you remember what was your last thing? Yeah, I do. I was repeating the same thing, so I was like, oh, let me stop. Yeah, just end it like that. Romans 8:28. Because just as, and then, but just be like, because just as it says in Romans 8:28, God. Be quiet. Yeah, and so to end off, I know the plans was what He did for us during how our life was then, and just comparing it to how amazing and how the blessings that God has given us have greatly improved our lives is very important, because remembering what Jesus did for us is the only way we can be thankful for what we had or what we didn't have before. And at the end, it says, for He Himself is our peace, who
has made two one and has destroyed the barrier, the dividing wall of hostility. Christ comes in and he pretty much completes our life. It's like when we're without him, when that barrier is there, before Christ died on the cross, when that veil wasn't broken, we had no relationship. We weren't able to have a relationship with God. So remembering what Christ did on the cross for us is really important, because looking into the new year too, it's like remembering our old selves, remembering our old past, remembering our old pain, and then seeing what Christ did for us it's really hopeful, and it gives you a sense of peace too, and it gives you a sense of just being thankful. And so, prophesying about how our blessings will flow this year, going on to Ephesians 2:19-22, it says, "Consequently, you are no longer foreigners and aliens, but fellow citizens with God's people and members of God's household, built on the foundation of the apostles and prophets, with Christ himself on the chief cornerstone. In him, the whole building is joined together and rises to become a holy temple in the Lord. And in him, you two are being built together to become a dwelling in which God lives by his Spirit." So at the beginning it says, "Consequently, you are no longer foreigners and aliens, but fellow citizens with God's people." This is an image of what Christ did on the cross for us, and how we have that relationship with God now. But I also think it's a good example of how we can look at our lives before Christ and look forward to new things and new blessings in the new year, and just seeing what God has for us, and seeing how in this new year we looking forward to a closer relationship that we can have with our Creator, and that it's just something to look forward to and something to hold on to. And so pretty much to end that with those verses, it's in Revelations 21:1-2, it's talking about blessings in the new year and how they will come, and just how God has them prepared for us, and how they will be great, and that how we can have high hopes, we can have high expectations when it comes to God, but then when it comes to other people, it's like we can't really have that. And so that just shows how a relationship with God is just one of the most important things you should carry with you into the new year, and how it shouldn't be something you're like, oh, it was okay last year, it can stay the same. You should be able to look forward to strengthening that. And by doing that, it doesn't involve just saying, okay, I'm ready, God, it's on you. He's faithful, he's always been the same. It's really on us. Reading our Bible, making sure we have prayer time, making sure it's not just praying before you eat, praying before bed. Get out of that routine. It should be just making, not even a habit, but just something that you rely on every day, something you look forward to every day. It says pray without ceasing in the Bible. It doesn't mean just pray for 3 hours straight. It means make sure God is your priority. Make sure, it's thinking about God all day. It's not sitting on your knees and praying for 2 hours. It's just making sure that relationship is intact all day, every day, and that's the most important thing, and that's the most consuming thing in your life, and that you're not spending time on other things, and that's just how to strengthen your relationship. And so the last verse I have it's in Revelation. It says, "Then I saw a new heaven and a new earth, for the first heaven and the first earth had passed away, and there was no longer any sea. I saw the holy city, the new Jerusalem, coming down out of heaven from God, prepared as a bride beautifully dressed for her husband." So this is talking about a new, I think it's an image of a new relationship that we can have with God, like I was saying. Strengthening that, changing that, making it better, seeing how you can improve, because there's always improvement that needs to be done, because like I said, God is faithful. He's been the same. He'll always be the same. He'll provide new things for your life, but his relationship and the relationship he has and that he wants from you will always be the same. And that's just how he provides for us. That's just so amazing. It's really all on us. And so we can look forward to a new thing and to new blessings this year, and I hope that we can. And by doing that, like I said, is just making sure you're reading your word, making sure you have prayer time. But also, I do think a really good component of that is looking at your surroundings, looking at who you surround yourself with, because your friends, your family, they impact you the most. Those are the people you see the most.
if they're not like the ideal, or if their lives are heading in a different direction, make sure that they're not your priority, or they're not what you're surrounding yourself with, because those people do become your influences. And to be able to get a closer relationship with God, we need to be able to look at our surroundings and say, oh, do these people better me? Does this thing better me? Does being on my phone 4 hours a day benefit me in any way? Or could I just at least lessen that and maybe have some time for my Bible, maybe have some time for prayer? Like, just being able to prioritize what's really important for your relationship with God this year is really important, and making sure you have a strong prayer life. And that's just how we're going to be able to watch God work through our lives this year. And I pray that we have a powerful year, and that we can reap our harvest, and that we watch God's blessing. So lastly, I'm just going to end us off with prayer. Dear Lord, thank you so much for bringing us into this new year, and I pray that we can be able to trust your plan this year, Lord God. I pray that we'll be able to reap our harvest, and I pray that it's a year of revival. I pray that it's a new year of just new restoration, new plans, new blessings. And I pray that we're able to surround ourselves with good things, good people, and because all your plans are good for us, Lord God. And I thank you for that. I thank you for just all the blessings you have planned for us. Thank you for having a plan for us. And I pray that we're able to trust you in that. And Lord God, I pray that this year we'll be able to do good things, and that we'll be able to walk through your purpose for us, Lord God. And just